گؤزل آللاهین آدی و یادی ایله سلام عرض ائدیرم عزیز و محترم نصرانه تاماشاچیلارینا. چوخ ساغ اولون کی، بیزیمله بو برنامه‌ده یول بیلسیز و بیزلری حمایت ائدیرسینیز. نصرانه‌نین بو قسمتینده ایکی دیرلی قوناغیمیز واردی کی، موزیک ساحه‌سینده چوخلو زحمتلر چکیبلر، تا اؤز سهملرین ائلیه بیلسینلر بو گؤزل شهریمیزده ادا ائله‌سینلر. جناب آقای ارسلان مدرس، نوازنده و مؤسس گروه زیتون، همینطور خواننده، و جناب آقای علی گرانمهر، رهبر ارکستر تونارت کی، بیزیم دعوتلری قبول ائدیبلر و بو برنامه‌ده حضورلاری وار. سلام عرض ائدیرم خدمت سیزه آقای مدرس، همینطور سیزه. جناب آقای گرانمهر، ممنون کی، دعوتلریمیزی قبول ائله‌دینیز و تشریف گتیردینیز. سیز ده ساغ اولون. بیز ده سلام عرض ائدیریک هم نصر نیوزون تعقیب کننده‌لرینه و مخاطبلرینه، هم ده سیز عزیزلره کی، بو فرصتی وئردینیز کی، بیز ده صحبتلریمیزی ائله‌یک. چوخ ساغ اولون، چوخ ساغ اولون. من ده همچنین اؤز نوبه‌مده سلام عرض ائدیرم بوتون تعقیب کننده‌لره و ممنونم کی، بو فرصتی بیزیم اختیاریمیزدا قرار وئردینیز. ممنونم سیزدن. آقای مدرس، در رابطه با گروه زیتون، چوخداندیر کی، مصاحبه ائله‌مه‌میسینیز، چوخداندیر کی، یوخ ایدینیز. مردوموموز چوخ، به قول، بونا مشتاقدیلار، گؤرسونلر کی، بو دوره، بو بازه زمانیدا کی، گروه زیتون یوخ ایدی، نه ایشلر گؤرولوبدو؟ عرض ائدیم کی، ائله آخیر مصاحبه‌میز نصر نیوزلا اولدو، یادیما گلسه، فیکر ائلیرم، 4 ایل زاد بوندان قاباقدیر. بلی. اوندان اؤنجه بیر دنه کنسرتیمیز اولدو و بیر مدت طبیعتاً سکوتدا ایدیک. ایسته‌ییردیک بیر تازا ایشلر انجام وئرک. خوشبختانه محیط آموزشگاهدا به هر حال عزیز اساتیدیمله چوخ باهمیق و ائله بیلیریک همفکرلیکلر ائله‌یک. و بو همفکرلیکلرین نتیجه‌سی بو اولدو کی، ارکستر تونارتلا کی، بیر کلاسیک و نوپا تازا بیر گروپدور، چوخ گوجلو قاباغا گلیبدیر. بیر مشترک پروژه‌یه باشلایاق و بو تازا برنامه‌نی آماده ائله‌یک خدمتینیزه. چوخ گؤزل. پس بو بازه زمانیدا سیز بیشتر آموزشین اوستونده تکیه ائله‌دینیز، تا ائلیه بیله‌سیز یاخشی بیر نوازنده‌لر و هنرمندلر تربیت ائله‌یه‌سیز و اونلارلا چیخاسیز سن اوستونه. چوخ گؤزل. چوخ گؤزل. قاباقکی برنامه‌میز بیر آز متفاوت اولاجاقدی. سازهای زهی ده اضافه ائلتمیسینیز. بلی. نه جوردور، نه حالتده اولاجاقدی؟ گروه زیتون بیلیرسینیز کی، تقریباً 20 ایله یاخیندیر بو شهرده فعالیت ائدیر. دئیه بیلرم شاید پاپ موسیقی‌سینده قدیمی‌ترین گروه تبریزدیر کی، شکل و شمایلین حفظ ائله‌ییبدیر و سعی ائله‌میشیک او فورمدا کی، ائله او زامان واردیق، کماکان او مدل موسیقیمیزده قالاق. و اگر یادینیزدا اولسا، بیز معمولاً تمامی برنامه‌لریمیزده اؤز آهنگلریمیزی اجرا ائدریک. معمولاً آیری بیر گروهون یا آیری بیر خواننده‌لرین آهنگلرینه کئچمه‌ریک. ائله همان برنامه بو جریاندا دا ادامه واردی. فقط آهنگلریمیزی بو سری تازا بیر تنظیم ایله، آقای گرانمهرین گؤزل تنظیمی ایله برای ارکستر اجرا ائله‌یه‌جه‌ییک. بیر دنه کاملاً کلاسیک فضاسی واردی قضیه‌نین. و دئمک اولار بو ایکی تازا، در واقع موسیقی ایله کلاسیک موسیقینی به نوعی بیر-بیرینین یانیندا قرار وئرمیشیک کی، بیر شنونده‌میز بیر تازالیقلار ائشیتسین. چوخ گؤزل. آقای گرانمهر، ایندی اوستاد بویوردولار کی، تازا بیر تنظیمله. بو تنظیملر بیشتر نه حالتده‌دیر؟ تنظیملرده طبیعتاً ارکسترین ویژگی اصلی‌سی آکوستیک اولماسیدیر. یعنی، آکوستیک سسلر واردیر. و پاپ موسیقی‌سینده ده علاوه بر آکوستیک سسلر، الکترونیک سسلرین ده حضورو واردیر. بونلارین بیر-بیرینین یانیندا قرار تاپماسی، به نوعی تقابللاری، بعضی یئرده بیرلشمه‌سی، بعضی یئرده تک-تک نمودلاری اساس ائله تنظیملریدیر. البته، بونو دا اضافه ائله‌مه‌لی‌یم کی، تنظیملرده مندن سونرا عزیز دوستوم آقای کیارش حیدری ده کؤمکلیک ائدیبدی. بیز ایکیمیز ائله بو ایشی یئرینه گتیرمیشیک و هدف اصلی کل بو قضیه‌دن، دئدیگیم کیمی، تلفیق ایدی. تلفیق ایکی دنه ارکستر کی، از لحاظ سازی و کاری بیر آز فرقلی‌دیرلر، آمما ایسته‌دیک گؤسترک کی، بونلار بیرلشنده نه قدر رنگین‌تر و جذاب‌تر اولور. چوخ گؤزل. گروه زهی‌میز ایندی نئچه نفر اولور بو کنسرتده؟ زهی حدود 30 نفر زهی‌دیر، به اضافه بادی‌لر کی، یئددی نفردیرلر. بادی‌های چوبی‌دیرلر کی، بو از لحاظ بافت بیر ارکستر مجلسی حسابا وئرر. پاپ گروهوموزدا نئچه نفر نوانوازان فعالیت؟ طبق روال قبلیمیز، گیتارلاردیر. اؤزومم و بابک سلامی‌دیر گیتار باسدا. چوخ عزیز دوستوم میلاد عدل، به اصطلاح نقش اوینایاجاقدیر و درامدا دا سهند صفاری کی، ائله ایللردیر بیزیم گروهوموزدا واردی. یعنی، گروهدا ائله بیر خاص تغییرات یوخدور. فقط کیبوردو حذف ائله‌دیک. بو دا ائله کی، کیبوردون نقشین بو سری چوخ پررنگ‌تر و، در واقع، حجیم‌تر ارکستر او نقشی آلیبدی و او زمینه‌ی آهنگی اورادا یاراداجاق. بو قاباقکی کنسرتیمیزده آیا بو تنظیملر کی فرق ائله‌ییب، خاص بیر موسیقی‌لرده اضافه‌لشیبدیر، یعنی ترکلریمیزه افزایش تاپیلیبدیر؟ نئچه ترک بو کنسرتده اجرا اولاجاقدیر؟ تقریباً 14 دانا آهنگیمیز واردی کی، آماده اجرادیر. تقریباً بیز کئچن ایل و اینیش ایلین بویوندا بئش دانا، آلتی دانا تازا آهنگ وئردیک کی، آخیرینجیسی کاملاً تم کلاسیک ایدی. باخین ائیری‌نین تمین گؤتوردوک بیر مقدار پاپ موسیقی‌سینه یاخین بیر اجرا ایله شئی ائله‌دیک. همان اجرانی بو سری ارکسترله انجام وئره‌جه‌ییک. تازا آهنگلر دئمک اولار بونلار واردی. به اضافه تازا، اگر تازا محسوب اولسا، یعنی کئچن ایللرده‌کی تازا ترکلر کی پخش اولوندو، اونلار دا اضافه اولوبدو. چوخ گؤزل، چوخ گؤزل. واختینیز واردی کی، گئدک بیر تعداد تصاویر سیزین کئچنکی کنسرتدن گؤرک، قئییدک. اونلار دا. Uçmak isterim buradan kaçmayı, bir kuş isterim ben gelip beni almayı. Şarkı söyledim, yormadım, ondan kaçmadım. Gönlüme ağladım, ondan hiç yağmadım. Yalnız ağladım, her yerden dokundum, her yerden ses oldum. بیزیم تهراندا اکثر گروهلاریندا بیز گؤروروک کی، هر هانسینا گئدیریک، یا سرپرست گروهلاری، یا بیر دنه نوازنده خبره‌لریندن بیری تبریزلی‌دیر. بلی. یا مثلاً بیزیم منطقه‌نین نوازنده‌سی‌دیر کی، گئدیبلر اورادا چوخ گؤزل. بلی، قئییدیریک تبریزه، گؤروروک کی، مثلاً تبریزده بو اتفاق دوشمه‌ییب. بونو، خوب، آیا حمایت تلقی ائدیرسینیز کی، کنسرتلردن حمایت ائله‌میر، به قول عزیز میللتیمیز، یا به واسطه‌ی بو رقابت ناسالمدیر؟ بونو سیز نه جور برابر دئییرسینیز؟ من فیکر ائلیرم، تمام عوامل بیر سهمی دخیلدیرلر بو قضیه‌ده. ائله هم رقابت ناسالم، هم بیر آز فرهنگ‌سازی اولماییبدی اؤز شهریمیزده. بو موردده مخاطبلر عادت ائله‌مه‌ییبلر شاید کنسرت‌های بومی‌دن طرفدارلیق ائله‌مه‌یه. او طرفدن فضای کار واقعاً پایتختده، تهراندا بورادان چوخ بهتردیر. یعنی، تمام موزیسینلر کی، ائله سیز بویوردونوز، بعد از اینکه گئدیرلر اورا، اورادا چوخ راحت‌تر فعالیت ائدیرلر، تا اینکه بورادا فعالیت ائله‌سینلر. بونلار هامیسی تأثیرگذاردیرلار. آقای مدرس، وضعیت موسیقی تبریزیمیزده، با توجه به بو کی، چوخلو ایللردیر بو ساحه‌ده فعالیتینیز واردی، نه جور برابر ائدیرسینیز؟ آیا بیر پیشرفتی اولوب، آیا بیر تازا بیر سبکی گلیب، فاخر، مثلاً، موزیکلریمیزدن تغییرات اولوب با سبک امروزی، مثلاً، آیا تنظیم اولونوبدو، ائشیگه چیخیلیبدی؟ نه جور بونو برابر ائدیرسینیز؟ البته کی، نئچه ایل اخیرده، نئچه ایل دئینده، خوب، سیز اورادا، مثلاً، بیر داها 20 ایللیک بازه‌دن بحث ائدیریک. چوخ تفاوت تاپیبدیر. چه تماشاگریمیز، چه مخاطبیمیز، چه تولید کننده‌ی موسیقیمیز. یعنی موزیسینیمیز، در واقع. چوخ، چوخ، چوخ تغییرات اولوبدور. همان‌قدر کی، اونلار بیر سری آداب، در واقع، موسیقی‌یه قولاق آسماق یئرینه دوشوبدو شهرده، همان‌قدر تولید کننده‌ی موسیقیمیز ده به لحاظ کیفی، به لحاظ استانداردلار یوخاری گلیبدی. آقای گرانمهرین ائله اشاره ائله‌دیگی جریاندا چوخ تأثیری واردی طبیعتاً. وقتی شهرده هنرستانی اولدو به باب موسیقی، بو چوخ کؤمکلشیر موزیسین‌های، در واقع، یاخچی موزیسین‌لرین تربیت اولماغینا و بیر فرهنگ‌سازی اولور قضیه‌ده. آیا نه جور ایشلر ارائه اولوبدو؟ خوب، بونو من دئینمرم نه جور بیر ایشلر ارائه اولوبدو. طبیعتاً بونو مخاطب نظر وئره. ولی خوب، قطعاً اگر ائلیه بیلسک، بو شهرده بیر-بیریمیزدن ال-اله وئرک، بیر-بیریمیزین یانیمیزدا قرار تاپاق، قطعاً چوخ، چوخ، چوخ گؤزل ایشلر صحنه اوستونه گئده‌جکدیر. عینی بو کنسرتی کی، در واقع، ایکی دنه کاملاً بیر-بیرینه ربطی اولمایان ژانردا ال-اله وئردیک و بیر دنه، امیدوارم کی، میللتیمیزین ده خوشونا گله و باورپسندله اولموش اولا. گؤزل بیر ایش ارائه وئرک. اگر بو ال-اله‌لیک، اگر بو بیر-بیرینین یانیندا قرار تاپماقلار اولسا، مسلماً چوخ، چوخ، چوخ گؤزل ایشلر ده بوندان سونرا بو شهرده تولید اولاجاق. آقای مدرس، با توجه بو فعالیت 20 ایللیک کی، انجام وئرمیسینیز موسیقی ساحه‌سینده، تبریز موسیقی‌سینی نه جور برآورده‌سینیز وضعیتین؟ آیا آهنگسازلار، آیا نوازنده‌لر بیر-بیرلری ایله همکارلیق ائلیه بیلرلر؟ آیا ایندی همکارلیق ائلیرلر؟ نه جور برآورده‌سینیز بونو؟ اوستا، سیزین نظرینیز نمنه‌دیر؟ همکارلیقلار اولوبدور طبیعتاً. بو مختلف ژانرلاردا همکارلیقلار اولوبدور، ولی چوخ آز اولوبدور. یعنی، بیر بئله شاید چشمگیر اولماییب، شاید بعضی یئرده همکارلیقلار اولوب، نتیجه‌یه یئتیشمه‌ییبدیر، ناقص قالیبدیر. خوب، بیر نفر چتین ایشدیر بو، بیر دنه اجماعا یئتیشمک، مشترک نظره یئتیشمک چتین ایشدیر. ولی همکارلیق اگر صمیمانه اولاندا، بیر-بیرینین دالیسیندا دوراندا گروهلار چوخ یاخشی نتیجه‌لر، گؤزل نتیجه‌لر وئریر. بیری ده ائله همان او شئی کی، حالا بیز اؤزوموز یاشامیشیق، زیتونلا همکارلیغیمیز ایدی کی، واقعاً صمیمانه بیزی قبول ائله‌دیلر. چوخ کؤمکلیکلر ائله‌دیلر بیله‌میزه. بیز ده همچنین الیمیزدن گلدیگی قدر چالیشدیق کی، اونلارلا هماهنگ‌تر اولاق، اونلارین فضای موسیقی‌لرینه اویغون‌تر ائلیه بیلک کی، موسیقی اجرا ائلیک. و تمام انرژیمیزی قویموشوق کی، بو برنامه، بو کنسرت نمودی بیر دنه همکاری اولسون. ایکی دنه ارکستر یا ایکی دنه گروه مختلف تبریزدن. حالا نه قدر کی موفق اولموشوق یا اولمامیشیق، اونو مخاطبلر گؤره‌جکلر و نظرلرینی دئیه‌جکلر طبیعتاً. چوخ گؤزل. آقای مدرس، سیزین نظرینیز نمنه؟ بو دریچه‌دن وارد اولاق کی، آیا رقابت گرک اولسون، رقابت سالم، ناسالمی قویوروق کنارا. رقابت گرک اولسون، یا همکارلیق بیشتر گرک اولسون؟ برای پیشرفت موسیقی اؤز، به قول دیاریمیز، اؤز شهریمیز و اؤز دیلیمیز. رقابت همیشه سازنده ده اولا بیلر. یعنی، من رقابته هئچ واخت پیس باخمارام. رقابت گرک اولا، یعنی، بیر انگیزه گرک اولا کی، آدام اؤزونو اوسته چکه، تغییر ایجاد ائله‌یه. تغییرین ایجادینا طبعاً رقابت بیر دنه او بؤیوک انگیزه‌لردن اولا بیلر. آمما ایندی بو دقیقه تبریزده بیزیم ال-اله وئرمک و باهملیقدا بیر ایش گؤرمه‌یه چوخ‌تر احتیاجیمیز وار تا مسئله‌ی رقابت. چون هله یول اوزوندور. یعنی، به هر حال، هنرستان تبریزین آچیلماغی، اوندان سونرا دانشکده‌ی موسیقی‌نین حالا شرایطی بیزلرین بللی دئییل. ولی خوب، اولماغی بو شهرده باعث اولدو کی، به لحاظ کیفی موسیقی تبریز بیر مقدار پیشرفت ائله‌سین، چوخ قاباغا گلسین. ولی بر آن کی، بونلاردان نتیجه آلاق، هله هئچ بیر شئی یوخدور. یعنی، گرک بیر بستری اولسون کی، بو نوازنده‌لر، اوشاقلار بیر یئره ییغیشسینلار و بیر نتیجه وئرسینلر. بو بستری فراهم ائله‌مک صرف، صرف، صرف موزیسینلریمیزین ال-اله وئرمه‌یی ایله، بیر یئرده قرار تاپماغی، بیر مسیره دوشمه‌یی ایله امکان‌پذیردیر کی، هامی بیر، به اصطلاح، مسیری گؤتورسون و در واقع باشلاسینلار تازا بیر ایشلر تولید ائله‌مه‌یه. بیز استارتین ووردوق. امیدوارام کی، به اصطلاح ادامه‌سی ده بو شهرده گلسین. چوخ ممنونام. آقای مدرس چوخ ظریف نکته‌یه اشاره ائله‌دیلر. من عزیز موزیسین‌لریمیز، خوب، بالاخره نقد ده دئیندن سونرا بیر تعداد بیر زادلاردان ائله اؤزوموز، موزیسین‌لر خبرلری واردی. من چوخ سؤیونرم کی، همکارلیق اولسون. استارتینی دا آقای مدرس ووردولار. بیر تعداد صحبتلری، بیر تعداد سؤزلری، بیر تعداد رقابت‌های ناسالمی اشاره ده ائدیرم. از جمله، مثلا، فروش بلیط‌های کنسرت فلانی فلانیدان چوخ اولدو، آز اولدو، یا، مثلا، استقبال آز اولدو، چوخ اولدو. اونلاری بیر آز قویاق کنارا، اؤز فرهنگ موسیقیمیزه، اؤز فرهنگ هنریمیزه، پیشرفتیمیزه و اؤز، به قول موسیقیده گؤزللیکلری گؤسترمه‌یه حتما همکارلیغیمیز اولسون. چوخ ممنونام، آقای مدرس، چوخ ممنونام سیزدن ده، آقای گرامی. من چوخ واختینیزی آلدیم. دوربین سیزین اختیارینیزدا، اگر بیر صحبتی قالیر کی، من سوروشمامیشام یا دئمه‌میسینیز، دوربین سیزین اختیارینیزدا، ائلیه بیلرسینیز بیننده‌لریمیزله دانیشین. چوخ تشکر ائدیرم هم سیزدن، هم مجموعه‌نیزدن کی، بو فضانی یاراتمیسینیز. برای تبریزین، در واقع بیر قشری از تبریز کی، در واقع هنر ساحه‌سینده فعالیت ائدیرلر، یا بو سونرا بورادا سؤزلرینی دئسینلر. عزیز تماشاچیلاریمیزدان دا تشکر ائدیرم کی، واختلارینی قویدولار و بو برنامه‌یه باخدیلار. باشقا بیر سؤزوم یوخدور. خاص بیر صحبتیم یوخدور، آنجاق تشکر ائدیرم عوامل نس‌نیوزدان کی، بو فرصتی بیزیم اختیاریمیزدا قویدولار و به نوعی بیزیم فعالیتیمیزین مختلف جنبه‌لرینی پوشش وئردیلر. ممنون سیز عزیزلردن کی، بیزیمله یول بیر ایدینیز و بو برنامه‌نی تاماشا ائله‌دینیز. بیزیمله یئنه همراه اولون، آتی برنامه‌لریمیزده یاخشی اتفاقاتا شاهد اولاجاغیق. اوچماق ایسته‌دیم، توپراقدان آیریلماییب، بیر داملا سو کیمی یاخشی اولوب.